اسان دل جلن جي وفائن جا قصا، اسان دل جلن جي وفائن جا قصا، فقط بي وفا حسن وارا ئي سمجهن، فقط بي وفا حسن وارا ئي سمجهن، ۽ لهرن جي ٻولي ڪنارا ئي سمجهن، ۽ لهرن جي ٻولي ڪنارا ئي سمجهن، اشارن جو مطلب اشارا ئي سمجهن، اشارن جو مطلب اشارا ئي سمجهن. وڇوڙو وٺي ڪيئن ٿو آڪاش مون کي، وڇوڙو وٺي ڪيئن ٿو آڪاش مون کي، وڇوڙو وٺي ڪيئن ٿو آڪاش مون کي، اهو درد دل جو مون پارائي سمجهن، اهو درد دل جو مون پارائي سمجهن، ۽ لهرن جي ٻولي ڪنارائي سمجهن، ۽ لهرن جي ٻولي ڪنارائي سمجهن، اشارن جو مطلب اشارائي سمجهن، اشارن جو مطلب اشارائي سمجهن. زبردست زبردست. اڇا نور ڪڏهن توهان ڪنهن کي اشارن ۾ ڳالهيون سمجهايون آهن؟ ڪڏهن ته ٿيو هوندو ائين ڪڏهن ڪنهن اهڙي شهر ۾ ڪهڙي ڳوٺ ۾ ڪهڙي محفل ۾؟ مون اڃا تائين ڪونه سو ٻڌ ڪيو آهي ائين، باقي شاعر جو ڪنهن سان ٿو مخاطب ٿئي اهو شاعر ڄاڻي، شاعر جو ڪم ڄاڻي. اڇا اڇا ٺيڪ آهي چلو اهو ته شاعر لکيو چلو اشارن واري سان ان ڳالهه تي نٿا وڃون اشارن واري ڳالهه تي نٿا وڃون پر هونئن ئي شاعر جيڪو لکي ٿو ۽ ان کي توهان ڳايو ٿا ته ڇا ٿو لڳي توهان کي ته توهان شاعر جي انهن الفاظن جو ڪيترو اثر